LSX ou bien XLS, etc. Donc, on a plusieurs versions de Excel. Donc, le Wahda, wesh la version de. Donc, on a un XLSX. Donc, qui enregistre le fichier, wesh le fichier, un classeur. Donc, classeur, wesh fait plusieurs feuilles. Donc, on a le tarte, en bas, on a plusieurs feuilles. Donc, on a créé plusieurs feuilles. Où chaque feuille fera des données. D'accord? Donc, un classeur fait plusieurs feuilles et chaque feuille fera plusieurs données. Très bien. Donc, on a simulé la feuille Taina qui m'a habou, par exemple, la TP1. D'accord? Donc, on a chaque cellule, on a écrit des données. On a écrit des chaînes de caractères, par exemple, on a écrit un prix. D'accord? Donc, on a écrit des entiers, bien de la virgule. Là, je ne suis pas fan, mais bon. Très bien. Ça va, tel doc. Oui. Très bien, il me fait un chat et il a d'accord. Ou là, il bat un message. هكا باش نقدر نقرا. Très bien. Donc, à la fin de l'ETP, l'oulani, on va apprendre à faire la mise en page. Je vais vous montrer les tableaux de table. Donc, il y a un PC, il peut être un peu plus tard. Il faut aider la mise en page. Très bien. Moi, je n'ai pas de demander. Qui sélectionne une cellule? Donc, soit l'accueil, qui nous fait de l'anglais accueil. On a plusieurs options. On peut brown, on peut centrer l'écriture. D'accord? Parce qu'on a la ligne, par exemple. Donc, qui clique à la ligne, le curseur, donc, l'auteur la ligne. La même chose pour les colonnes, on peut augmenter la colonne. D'accord? Au kinder centré, ils sont donc au kinder AK, mais GIF fort. Kinder centré AK, GIF centre, t'as la cellule. Donc, il centré horizontalement et verticalement. Par contre, c'est la prochaine fois d'entrer Kamel à la Khtara. Chacun ne peut pas accepter à chaque fois. Très bien. Moi, je n'ai pas de d'accord? Je en gras, italique, souligné, etc. Je n'ai pas la couleur. Je n'ai pas la couleur tel fond. D'accord? Etc. Etc. Donc, là, les outils, les gens qui sont faits, cliquer ou par exemple à la HD, dire clic droit. D'accord? Ensuite, qu'il y a un format de cellule. Format de cellule, on a plus d'options. D'abord, on a créé le format de cellule. Which type de données aide la cellule faire? Par exemple, on a dit un nombre. Vous voyez qu'on a la même page de par exemple, on a affiché deux chiffres après la virgule. D'accord? Et maintenant, par exemple, dire deux chiffres après la virgule. Ensuite, alignement. On a alignement qui est horizontal et vertical. D'accord? On a police. Police, c'est l'écriture qui fait chez HTML. Le type de police. On a comme Excel qui fait chez HTML la police. D'accord? La taille, gras, italique, etc. Et on a des outils à domaine chauffant. Les bordures. Chaque cellule, à coup de des bordures sera. Les bordures, les mis pour chaque cellule. Et donc, les bordures sont virtuelles. Ça veut dire que, quitte à imprimer ou par exemple, de la page ou la traduire à un PDF, même si les bordures sera. D'accord? Et donc, je veux qu'il y ait. Donc, pour faire des bordures, je vais prendre le format de cellule, bordure. Quand il y a bordure, il y a plusieurs options.
نقدر ندير بوردور من الفوق فوق لا سيلول، بوردور تحت لا سيلول، بوردور ا دروات اي ا غوش. داكوغ، نقدر ميم ندير وحده دونك على حتى كي اللي تكون دياغونال. تري بيان، دونك واش ندير؟ نخير تيب تاع لا بوردور تاعي، اكزومبل حبيت نديرها شينه ولا رقيقه ولا دي بوانتيي اتسيتيرا. غادي نديرها سامبل. لا كولور، نقدر نبدل لا كولور تاع بوردور. كي ندير اونتري ما يجي تبان مليح، مي باسكو نكبر شويه لا بوردور باش هكذا باش تبان. فوايي كو دوكا راهي اون نوار. كي راح نمبريميها ولا حجي هذيك لا بوردور، لي بوردور هذوك اون غري لي ماهمش يبانو دونك باغ ديفو تاع اكسل، هذوك ماهمش حيتمبريمو. داكوغ، تري بيان. دونك جو بونس كو اون فا فير لو تي بي هكا نتعلمو اون ميم طون. اون ميم طون داكوغ، معليش نشوفو هاد لو تي بي. باغ اكزومبل عندنا لو طابلو هذا سويفون، حبينا في هاد الطابلو حبينا نعاودو نريكوبيوه كيما راه. صافي جو واش عندنا؟ عندنا ان جروب دو سيلول فيه ان سول تكست اللي هو التيتر تاع التيتر تاع لا فوي تاعنا. اونسويت عندنا هادوما لونتيت دو شاك كولوم عندها اسم تاعها، اي شاك لين عندها اسم تاعها. اونسويت عندنا دي فالور دكوغ، اي شاك سيلول اون فادير فيها دي بوردور بارتو à droite, à gauche, haut et bas. Très bien. Donc d'abord, on chauffe qui fait générer le titre. Donc le titre, à coup de chauffe, blé, mille à deux, à peu près. Bon, mille à mille b, mille b deux. Tel g deux, quinze cellules ouverte. Donc qui fait générer la dia. Donc dans l'Excel, on ouvre une feuille d'ida. من البي 2 جوسكا جي 2، دونك هادو ما كامل لازم يكونوا سيلول وحده. واش ندير؟ ندير كليك دغوا داكوغ. دونك ندير كليك دغوا فورمات سيلول فوالا فورمات سيلول الينيومون فيزيوني لي سيلول. دونك جو ريبيت، دونك نسيليكسيوني لي سيلول تاعي، ندير كليك دغوا فورمات سيلول اي فيزيوني لي سيلول. كي ندير اونتخي هاي ولات لي سيلول وحده. نحاو لي بوردور هادوك فيرتوال تاع اكسل. دوكا نكتب التكست تاعي باغ اكزومبل مون تيتر. دوكا فوايي هنايا كو لو تيتر جاي اون غرا كبير شويه، اي لا لين هادي كبيره ا بو بري كبيره شويه باش تبان بلي سي ان تيتر. دونك واش ندير؟ نكبر لا لين ديالي، ندير اون غرا لا بوليس، نديرها باغ اكزومبل 16، نديرها سونتري بارتو. دونك هكا ولا لي عندي ان تيتر. داكوغ، دونك بور فيزيوني لي سيلول نسيليكسيونيهم كليك دغوا فورمات سيلول الينيومون fusionner les cellules, une coche à l'éa, tout l'élite comme si une cellule ouverte. Très bien. Tartan déroule le tableau TAN. On va remplir le tableau. On a produit. Donc, maintenant, je vais faire le tableau. Je vais faire un petit exemple. Premier trimestre. Donc, premier trimestre. Deuxième. Troisième. نكملو كامل الغومبليساج باش نتقموه الطابلو. دونك نديرو ليكتور دي في دي. كارت دو سون. بون سكانر. انا ندير دي بري اليطوار. دونك باغ اكزومبل
Bien. Donc, on va faire un tableau. Donc, d'abord, vous voyez que ce tableau, l'écriture est un peu plus grande. Donc, sélectionnez quand même le tableau. Et je vais faire la police. La même chose, on va faire un clic droit, format cellule, on va faire la police, on va faire le tableau. La taille idéale. Exemple 0 à 14. D'accord? Très bien. On va faire le format cellule parce que quand même la version d'Excel fait un mal. Version القدم وقيلا ما كاينش لي زونغلي هادوما اكا انسيرسيون اكسيتيرا تري بيان واش عندنا عندنا كلش راه اون غرا ا بو بري دونك نديروها اون غرا لي بوردور كاين لي بوردور بارتو دونك نروح لهنا بوردور نسيليكسيوني تيب تاع بوردور تاعي ونديرو بارتو دونك فوالا Donc, on dit d'où, pour que tu as l'ouest et tu as l'adi. D'accord? Donc, sélectionnez haut, bas, gauche, droite. Et à l'intérieur, on dit, on sépare par des bordures. Et, quand on est entré, voilà. On a les bordures de la tableau. Ensuite, l'adi est un peu plus haut, l'adi est un peu plus haut, et l'adi est un peu plus haut. L'adi, voilà. Très bien. Donc, كيفاش نكبر كولوم سيليكسيوني برك شوفوا كي نكليكي ا دروات كامل على لا كولوم عندي لا ميم نقدر نكبرها ونصغرها داكوغ هادو ما لازم يكونوا سونتري لي تيتر دونك واش ندير نروح نسيليكسيونيهم اي نكليكي هنا على سونتري اي ولو سونتري لي تيتر تاعنا لا ميم شوز هنايا فوالا تري بي تري بي donc essayez de faire ça, la même chose. Déroule des données aléatoires, hein, mais mouche les données. Hein. Ensuite, à coup de chauffe, oubliez qu'il y a euro, donc le symbole Taha. C'est un chiffre, mais Wahdo Excel, il y a le symbole. Qui fait que je dis le Hadia? Donc, on sélectionne Kamel. Les cellules تاعي اللي فيهم لو تيب هذا ندير كليك دروا فورمات سيلول نروح لهنا نومبر داكور عندنا بليزيوغ دونك بليزيوغ كاتيجوري حنا عندنا مونيتير دونك مونيتير نديروها سوا بالدولار سوا نبدلو سيمبول واحد اخر دونك حنا باغ اكزومبل نديرو الدينار دونك Voilà. Et je fais le nombre de décimales en dedans, 0, 2. D'accord? On dit OK. Voilà. Donc, il y a un wahdo, il y a le DZD, le dinar, le jazaïd. Donc, comme on a dit l'euro, on a dit l'euro. Voilà. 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 Bon, quel est le symbole de l'euro? Ah, mais c'est l'une. Or. Voilà. Monsieur, oui. Le symbole à la gauche, que je vais donner à droite. Je pense que normalement il y a la. Bon, là il y a mon négatif. Monsieur. Oui. Google Sheet en ligne avec l'anglais, mais je ne sais pas si je suis en français. C'est être d'acteur en français. Ah, je sais. Et bien, l'autre en français. Il est en français. C'est en anglais, frère. Et malgré ça,
فوالا هنايا بارامتر وخير ندير فرونس شلون داكوغ. داكوغ دونك كومون شونجي الاخر والله غير ما على بالي علاش هو يديرهم ادوات نورمالمون على لا كوش بون على لا دروات. Oh, je vais voir. Normalement. Monsieur, حط السيمبول ابري حط البري بالك يجي لا ابري. لا هذاك السامبل ماشي حنا نديره باسكو كان حنا نديره دوك تشوف بلو طار هنا باغ اكزومبل نقدر ندير لا سوم تاع لا سوم تاع لا سوم تاع هادوما وكان انا ندير سامبل يصاري بروبليم داكوغ يقولوا ما يصوميليش مسيو دايما كلكو سامبول دارهم لك على ضغوط كي سيليكسيونيتهم قاعد تحوس بالك كي درت بون ستاندار هاي نعاود نبدلوها فرونسي فوالا دونك كي درنا تاع الدينار صار بروبليم بون كانت هكا دوكا نرجعها مونيتير دونك نزيدو لها دولار يا عندو 2016 فواي كو كاين هنا دي راكورسي شابين دونك بلا ما دير فورمات سيلول اكسيتيرا Très bien. كما قدرت ديرو انا شح نديرو دي تروك تري ديفيسيل في اكسل دونك سي ولا بروشين فوا تجيو كامل اون ميم طون باش هكا ما ننساش Très bien. Donc, par exemple, on a un tableau de taille, on cite une colonne J, par exemple, ou là, une ligne J, ma bien produit au lecteur de vide. Qu'est-ce que je vais déclasser la ligne N? Je clic droit, d'accord? Insertion. Hop, un dit par défaut, directement. Insertion, parce que. Qui dit insertion, dites-le une ligne, fort la ligne les sélectionnées. Sinon, on a insertion en aïe. Voilà, une ligne. Voilà. Insérer. Voilà. Donc, qui clique là, insérer, nous avons des cellules. D'accord? Nous avons des lignes, nous avons des colonnes. Les colonnes, c'est la même chose. On dit clic droit, insertion, on résiste les colonnes, قبل, la colonne est sélectionnée. D'accord? Ou il décale les quand même le tableau. C'est utile de quitter ça, par exemple. Mais, un site, par exemple, il y a un truc. Donc, on va dire. Bon, premier trimestre, mais que je. Exemple. Donc maintenant, vous êtes PC, etc. Donc, table taille, on peut modifier. D'accord? On peut copier quand le tableau. CTRL-C, CTRL-V. D'accord? Voilà, parce que quand des. D'accord? نقدر نسوبريمي كولون كيما اجوتيتها نقدر نسوبريميها كليك دغوا سوبريمي تيت سوبريمي لا كولون لا لين سي لا ميم شوز كليك دغوا سوبريمي كي نسيكسيوني بليزيور سيلول وندير سوبريمي بالكلافي ديليت دونك كي تسوبريما كال كونتوني تاع لا سيلول واش نو وي كيف نسيباريو لين على لين ولا كولون على كولون كيفاش سيباريهم دون كيل سونس حبيت دير نخلو بلاص بينهم كولون فارغه ولا
خلو كولون على جهة و 3 كولون على جهة، خلو بيناتهم بلاص. ايه تقدر تزيد هكا باغ اكزومبل، كي ندير كولون نزيد ناجوتي كولون هكا حبيت. ايه من بعد نقلو ال نقلو هذوك ال لي بورديور لي بورد. تنحيهم، دونك لو يستعمل اكسل هذا يقدر ينحيهم فاسيلمون. دونك عندك لاما هنايا، دونك تكليكي برك هنا ودير افاسي لي بورديور، هوب فوالا هم راحوا لي بورديور هاك حبيت ياك. طيب دونك هنا برك نعاود نرجعهم. Alors, pour changer les couleurs, voilà. Par exemple, je vais mettre les couleurs à Doma. Je vais faire le format. Indique toujours l'option. Mais format, qui est cool. Je les options qui sont. Remplissage. Je vais mettre le type de remplissage. Par exemple, des les couleurs, je vais non. Et par exemple, le rouge ou là. Et ami. On va mettre des couleurs claires comme background. L'arrière-plan. Ah là, ok. Et tu peux donner les couleurs que tu as. Par exemple, là, il y a une couleur ou autre. Donc, tu peux dire au format de cellule, sinon, là, comme directement, qui fait dire au remplissage. D'accord? Bon. Très bien. دونك مازلنا لي فاي ياك فهمتو تري بيان. شكون مازال يسيي في تي بي باش نخليكم شويه الوقت. بوزار تقلقتي، هذا 20 مينوت مني بدينا. مسيو فورمات سيليل وراها في جوجل شيت. جوجل شيت. اوف مسيو ليكزام اونلاين. جوجل شيت اونلاين ميم كاين اكسل اونلاين، مي انا جو بريفير جوجل شيت باسكو عندي الكونت. مي بون فورمات سيليل هنا عندك فورما تقدر تخير. بون سي با اكزاكتومون لا ميم شوز، مي عندك برينسيبالمون لي ميم تروك. دونك ميم تقدر تخير دي تيرم. مش تقدر تعرف كيفاش تفاصيل كولون سيليكسيوني لا كولون انسويت دير سوبريمي ويديك على الكامل طابلو على حسابك. دونك حنا سوبريمينا سي، شوف اسمها سي كولون سي، كي سوبريميها كولون سي ولات جديدة هادي. كاين بليزيوغ كولون اون انفينيتي، تقدر دير اون انفينيتي اون فادير انفيني، ما كاش انفيني في لي بي سي. مي بون très bien. دونك لي فايل تحت كي تكليكي دوبل كليك تقدر تموديفي الاسم تاع لا فايل. باغ اكزومبل هنا نديرو تي بي 2.
تقدر تسوبريمي اون فاي داكوغ وتقدر تاجوتي اون فاي داكوغ سيو تعلموا اكسل باسكو ولا حيت تستفادوا منه بزاف كاع غيك دوكا اكسل تقدروا ديروا به دي تريك ادونسي تاع تاع داتا ساينس اتسيتيرا لي بي اي تعرفوا لي لونتيت تاع لا لا باج و لو بي تاع لا باج كيفاش ديروا تروحوا دونك ميزون باج انسيرسيون اي انسويت اون تيت دونك انا دير لونتيت تاعك باش كي تمبريمي تافيش على لونتيت و لتحت لو بي راهي كخير واش تحب et t'imprime la page et t'imprime ou comme les pages de web qui t'imprime fait en mettre l'entête on a les pages de web à l'imprimante c'est A4 on a le tableau de web on peut nous écrire ce qu'on aime vous voyez que là il dépasse donc on ne peut pas le mettre en A4 d'accord لازم نصغروا شويه على سالول باش هكا يجو كامل في اكات انا خصنا لي بوردور راه لي بوردور فوالا دونك نكملوا l'entête voilà من تحت تقدروا تشوفوا تاع ميزون باج تشوفوها كيفاش هي في اكات تشوفوا لي لونتيت تاعكم ايتترا وهنايا تعاودوا ترجع اكسل كيما اون ديفو شكون ما فهمش كش حاجه نعاودوها دارا كوشاطرين دي دون افونس الوغ شوفوا ماشي صعيب بزاف اكسل دكاغ نقدروا نتعلموه في كلكو سيونس نتعلموا لي باز اونسويت لي ديتاي افونسي باسكو اكسل كاين دي تريك تري افونسي لي ما نعرفهمش دونك اي جامي استعملتهم باغ اكزومبل توما تعرفوا بروغراماسيون قرينا بروغراماسيون دونك في اكسل تقدروا تستعملوا لي باز دو دوني تقدروا تستعملوا دي سكريبت بوغ اذا عندنا دي دوني نجيبوهم باغ اكزومبل انترنت يتموديفيو ايتترا نقدروا نستعملوا دونك اكسل كوم اوتي دو بروغراماسيون نقدروا نحلوا به دي بروبليم اكسل دي بروبليم دوبتيميزاسيون ايتترا دونك سي ان اوتي تري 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 افونسي حنا نرسموا به دي غرافيك ايتترا مي با بلوس كو سا نتعلموا غير لي باس ماشي امين ماشي هو يضحك فيك ماشي كنا بغينا نكتبو تكست كبير باش ندير ما سمعتش ملاه نبغي نكتبو تكست كبير في انكور في انشيال كيفاش ندير حبيت هكا كيما هذا التيتر لا لا شغل التكست يكون في شحال من كلمة ايه اكيد باغ اكزومبل 10 كلمات دونك باغ اكزومبل شوف هكذا
صح ديباسات، راك تشوف لا سيلول هادي ديباسها لك الكلمات داكوغ، تقدر تكبرها حتى لهنا باش تولي كامل لا سيلول كونتيان هذيك لا فراز. لو كي اذا حبيت نتايا يكون شغل تيب تحبيت هكا ولا حبيت يكون باراغراف؟ باراغراف حبيت باراغراف. دونك باش يكون باراغراف اوب علاش ما كليت سيت سالو. دونك donc هنا كي تكليك على هادي envoyer à la ligne automatiquement donc ما ديباسيش لا سيلول تاعك داكوغ. هذا واش حبيت دير داكوغ سي ميسيو maintenant la fsal mliha f excel c'est que nqdrou ndirou des formules par exemple f tableau tana hada habit ndir hadi plus hadi plus hadi kifach ndir rah ndir f excel hna k tchoufou f kayn une barre comme si nqdrou nktbou fiha des formules d'accord ki ndir égal par exemple 5 multiplié par 3 multiplié par 4 multiplié par 6 دونك هنا يخرج لي لو ريزولتا. بون هنا كاين فورما تاع يخرج لي ريزولتا تاع 5 فوا 4 فوا 6. باغ كونتخ كان كتبت هنا ديريكتومون بلا ايكال 5 فوا 4 فوا 6 واش راح يجي؟ يجي 5 فوا 4 فوا 6 دونك يجيك لا شين دو كاركتر. مي وكان نزيد هنا ايكال هنا يجي ريزولتا تاع لا فورمول تاعك. الوغ لو كان يحب ندير لا صوم تاع هاد ليليمون زائد هاد ليليمون زائد هاد ليليمون كيفاش ندير؟ دونك هاد هاد لا كاز وسما راح نقرا اسما سي سي 4. دونك واش ندير؟ ايكال سي 4 بلوس سي 4 بلوس او 4 ندير اونتخي يافيشي لي بلي 4000. كي نبدل هنا 1000 نرجعها 3000 معناها تتبدل داكوغ باسكو هادي راهي ليي افيك لي كاز اللي كاينين هنا داكوغ. مسيو كنحبو نافيشيو سيمبول ايكال حبيت تافيشي سيمبول ايكال نورمالمون دير هكا نورمالمون هذا ما كان لا فوالا داكوغ داكوغ. معلاش تحط في شيء ايكال باش بفلافان بالك تاع دوفي ولا تحط في شيء ايكال ولا فوالا دير هذاك سامبل تاع شين دو كاركتر اي ايكال ما كاين يوري باللي ايكال كاين مسيو اللي تحتهم كيف نحسبوهم بلا ما نعاودو نكتبو سي بليز صح. وكيفاش نديرو نسيليكسيوني واحد لا سيليون حنا على بالنا باللي تحتها سي هذا بلوس هذا بلوس هذا بعد زيد تحتها هذا بلس هذا بلس هذا واش ندير؟ راح نسيليكسيوني لا سيلول تاعي ونكليكيو على هذاك الكاغي اللي راكو تشوفوا فيه باش يداوي بان لو بتي كاغي هذاك اللي يجيك من تحت ادغوات كليكي عليه هوب وهبط. واش يصرى هنا؟ لا سي كي هبطنا هنا كانت سي 4 هوب هنا سي 4 هنا كي هبطنا ولات سي 5 داكوغ وهنا سي 6 كان نهبط اونكور بلوس اشاك فوا تافيشي لي سي 7 داكوغ اشاك فوا تزيد بلوس 1 بور لا لين. ا ميم شوز كان ندير هكا بور لا كولون
راك تشوف وين ندني ان دروات بور لا كولون كيف كيف واش صرا سي لا كولون اللي دنات هنا سي 4 دي 4 او 4 كي ندنيو ان ديكالاج ان دروات بلس 1 دونك بور لي كولون سي ولي دي دي ولي او ولا او يولي اف دونك واش يدير لك اكسل دي 4 بلس او 4 بلس اف 4 داكوغ دونك هادي بلس هادي بلس هادي صرا ان ديكالاج تاع اون كولون فهمتوها يمشي دونك هادي هادي الحاجه المليحه في اكسل دونك هنا كاين برك اون ديفيكولتي صغيره كيفاش نديرو لي فورمول هادو هوب وي باغ اوردر الفابيتيك اه دوك نديرو هاديك فلوخ دونك اشاك فوا تسيليكسيوني سي سامبل دونك تسيليكسيوني سيلول تروح دوني داكوغ ها تخيي دونك باغ اكزومبل هنا كان ندير تخيي دو ا ا زد بون تخيي باسكو هنايا راح نسيليكسيوني غير هادوما وندير تخيي دو ا ا زد اتوندر فيجيوني دات ايدونتيك بس كان كاين سيلول دونك سيليكسيوني كامل طابلو تخيي لون تيت تاعي بارابور ا برودوي ونديرو دو ا ا زد كول فوالا دونك يجي سي ومن بعد الان ومن بعد الاس هو وحدو يبدل لك لي فالور تخي بيان وي ها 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 انا بايز هكا حبيت دير ها تقدر ها تقدر ديرها دونك تريون بار جروب ومن بعد كل جروب نوم ها ومن بعد نديرو هادي باسكو سي سي دي فيلتر داكوغ باسكو هذا اكزومبل صغير ما تقدرش دير به هاك نديرو هذاك تاع تخيب مي سينون كي تحب تزيد هادي درناها اليوم دونك اذا حبيت تزيد ان اتيديون راهو في جروب ان باغ اكزومبل هنا تقدر دير هكا كليك دووا انسيرسيون يعطيك اون كاز فيت اونفان اون لين فيت تعمر ليتيديون تاعك بيان الوغ سي تقدر تخيب نيمبورت كال شغل بالموايان بال بال تحب كيما تحب في دوني تخيي عندك كامل لي بوسيبيليتي D'accord. Bonjour, monsieur. Il y a des tris personnalisés. Donc, peut-être que tu as une liste, et tu as une liste avec la liste, etc. D'accord. On va nous faire un peu de détails. Voilà. Donc, pour accéder à une case, tout simplement, on a des, par exemple, on a le 300 index, c'est 4. ندير سي 4 كي نهبط في بالكم واش راح يجي تحتها كي كوم هبط لين سي 4 اكسل يزيد بلس 1 في لا لين دونك تولي سي 5 سي 6 سي 7 داكور بوركوا يا ان بروبليم سي 5 سي 6 سي 7 بون جو سي با فوالا ما كفاتش لا كاز برك تري بيان كي ندني باغ كولون دونك هادو ما ندنيهم باغ كولون واش يصرى يديكالي لي لا كولون كنت سي 4
تولي دي 4 تحت دي 5 وتحت دي 6 داكو. هنا راكو تقراو دي 4 دي 5 وهنا دي 6. في الفورمول نقدروا نكتبوا واش نحبوا باغ اكزومبل بويسونس 2 نقدروا نديروا بويسونس 2 فوا 2 فوا 3 بلس 5 ايتترا. دونك نحبوا نقدموا باغ اكزومبل دو في تاع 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 بروجي ولا سي تري سامبل تكتب لا تاكس تاع فيشي كلش كامل لي ديتاي دير ان طابلو فيه كامل لي انفورماسيون بلا ما تحسب نتايا بزاف هكا. وفي تي بي الاولاني هذا اللي درنا سي لا ميزون باج اللي تهمها. دونك كيفاش ندير ميزون باج باش الطابلو تاعي يكون شباب كومون هكا. Alors, est-ce qu'il y a des questions? Monsieur, avec toi, tu as le prix avec. Qui veut dire cela? Je ne sais pas. Où est-ce que tu as le prix? Tu as le prix avec le prix avec. Dans le vidéo. اما هادي دونك واش ندير راح سيليكسيوني التيتر تاعي توجور هنا لونغلي اكاي هو اللي يعطي لي لا مان تحبوا اشاك فوا نقول لكم فورماتي ايتترا سينو اذا عندكم كامل 2006 عندكم هاد لوتي ها واش تروح دير فرومبليساج نخيرو كولور باغ اكزومبل انا نحب ندير لي طابلو غير بالكري ها دونك كان لي نيونس تاع كري باغ اكزومبل نديرو ان كري هكا و لا كولور تاع الكتيبة تكون باغ اكزومبل بالبلون هذا ما كان انك تحسب تصويرة اوكي اما تصويرة بانت ليك شغل تصويرة ومن بعد امبورتيها لا لا تقدر تزيد تصاور ما علاش ديرو ما نديروش تصاور بلوغ راه زعما كي تحق دير اللوغو تاع الشركه ولا تقدر وي تقدر تزيد تصاور الوغ اكسل والوورد دونك فاميليا واحده خدمتهم مايكروسوفت بين زوج دونك عندهم اليان تقدر زعما ان طابلو تاع اكسل تديه للوورد اي فيس فيرسا كي تستعملوا اكسل باغ اكزومبل عندكم دي دوني خبيتوهم في اكسل ياك ان فيشي تاع اكسل من بعد لي لونغاج دو بروغراماسيون لي اكزيستيو باغ اكزومبل انتوما كنتو تعلمو سي كاين بيتون كاين بليزيوغ لونغاج دو بروغراماسيون تقدروا تيمبورتيو هذاك لو فيشي عنده معنى داكوغ سينو لو فيشي لي مستعمل بزاف في انترنت سي لو سي اس في دونك كي دير اكسبورتي هنايا عندك اكسبورتي اون اكس بي اس اس بي دي اف دونك كي دير اوكي يولي لك فيشي بي دي اف دونك هذا الطابلو يولي لنا فيشي بي دي اف سينون كاين دوطخ تيب دو فورما دونك لو فورما اللي مستعمل بزاف في انترنت سي سي اس في داكوغ سي اس في سي ان فيشي تكست دونك نوريو لكم بون هوب سبورتي مي سي اس في سون فورما سون ريان عندك غير لي زون تيت اي لي فالور سيباري بار تي فيرغول هذا هو سي اس في ما كومبليكي كومش لي شوز مي فوالا باغ اكزومبل انا لو تيب لو تي بي هذا عندنا شيفر دافير عندنا لي شارج وهنا البينيفيس نديرو بينيفيس سي كوا سي هذا مو هذا دونك واش ندير ايغال هاد لاكاز مو هاد لاكاز الوغ لي ما يعرفش يكتب بون انا تجيني سهل اكثر يكتب باغ اكزومبل اسم لا سيلولا باغ اكزومبل هنا حبيت ندير سي 2 بلس سي 3 بون ماشي سي 2 سي 4 بلس سي 5 كاين اللي حاب يدير سي 4 بلس سي 5 كيما نكتب هنا وكاين اللي حاب يسيليكسيوني دونك تقدر تسيليكسيوني واش دير هادي بلس و تسيليكسيوني بلا سوري لا كاز اللي حابها باغ اكزومبل هادي داكوغ
qui est rentré, c'est la même chose. Qui est cliqué, déjà il y a un fichier avec les highlights D5 ou highlights C4, les couleurs. Alors, donc avec les formules, il y a plusieurs fonctions. Moi, non. Puissance. Bien sûr, il y a des fonctions prédéfinies. Les fonctions les prédéfinies, bon, Hamlik. On clique à la fonction, il y a plusieurs fonctions prédéfinies. Quelles sont les conditions, on a un forum, les nombres, etc. Alors, on par. Généralement, on a quoi. On par ordre, par catégorie. Par exemple, finance, Hamlik, les fonctions de finance. Les dates et dans les dates, etc. Avec les fonctions de la date. Le mat, avec les fonctions de la mat. Aléatoire, à tangente, sinus, cosinus, etc. D'accord? Statistique, avec les fonctions de la statistique. Covariance, variance, gamma, gauss, etc. Les lois, etc. Etc. Bon, blablabla. Là, par exemple, des sommes, les marofines, c'est les sommes moyennes, les conditions, nombre max, sinus, cosinus. Donc, là, il y a la somme à plusieurs colonnes, hein, tu as plusieurs cellules. Ça, je vais nous sommes maintenant, qu'est-ce que la paix, je vais vous dire ça, mais bon. Je vais dire la somme. من C4 من D4 jusqu'à D1000 بزاف باش نسيليكسيوني D1 D4 D5 D6 D7 داكور دونك سي امبوسيبل واش ندير D4 داكور لو بوين هوب D1000 باي كو واحدو سيليكسيونا حتى ل D1000 داكور بون D100 qui est dire OK, à résumer que la colonne est bidaya tel me décat. Donc, qui est dire haka à droite, ou chahisara. On les aime colo chahisara, qu'il me verras comme chahisara. On a qui est dire à droite, qui est dire que la colonne est égale à la colonne plus 1. La colonne plus 1 de décat, c'est décat. دونك راح يصوميني كامل او 4 كي راح كامل لي او كي سيليكسيوني كي تشوفوا بلي سيليكسيوني كامل من او 4 حتى او 100 دونك كاين دي راكورسي هكا باش تمتم تعمرو ولا تكالكوليو دي 100 كيف كيف لا موين ات ايغال لو يستعمل جوجل شيت اون انجلي سي موين سي مين سام سي سام دكاغ اون انجلي يكتبهم لي même qu'il y a un Excel en anglais, il y a un en anglais. Donc, moyenne. Moi, je vais dire moyenne. La même chose, nous allons sélectionner quelques cellules, il y a la moyenne de la moyenne. Sinon, dire D4 jusqu'à D100. Je vais dire OK, il y a la moyenne de la colonne. Le raccourci, je vais dire D2.D. D2.D, maintenant, la colonne a dit qu'elle a sélectionné. Attends, on va faire des formats. On va désactiver le micro tag. D3.D, hop. Bon, c'est le jardin, on va faire la colonne. Voilà. Donc là, on a donné la somme, la moyenne. On a maximum une colonne.
دير ماكس اونتر بارونتيز باغ اكزومبل E3 E4 جوسكا E100. Alors on va supposer que qu'il y a un tel 100. شوف كيف نحسبوا مع الاو مع السي مع الدي مع الاو لا الصم تاعهم كيف واش دير قول انت يا كيف واش دير لا الصم تاع 3 كولون واش دير كيف واش نديرو بليلين ولا بلي كولون كما هنا حبيت لاصوم تاع دي 3 كولون ايت ايغال صام هادوما هوب هادوما امام شوز هنا هاي لي كلاس صام تاعهم بون نكتبوها بالصام دي لاصوم تاعهم بين ثلاثة اونسويت هادي La somme t'a la somme égale somme t'a had les sommes. Elle a un total général. Adoma la somme t'a chaque donc ligne. Ok, tu sommes les sommes t'a chaque ligne. Y'a la somme totale de 17930. Elle est où je suis cette nuit? Oui, monsieur. Aïe, est-ce qu'il y a comme des questions? Alors, c'est on tape totalement Excel. Au moins un cas de TP simple ou quoi, je qu'on a comme une idée à la Excel. Je quitte la chaudement, Inch'Allah. Mais j'ai Taslo, des informaticiens, des mathématiciens. On t'a acheté ça avec Excel, je vais le faire. D'accord? كان عارف عباد يعرف في بروغرامي بيتون يقدر يخدم ما حاجه تشبه الاكسل ماشي يستعمل اكسل سي دوماج دونك كي راح يخدم هو يولي لو فاب تاع الخدمه في الخدمه لازم لك اكسل وكيش طابي رابيد اذا كفانا الوقت نوريكم كيفاش تخدموا دي بروغرام باغ اكزومبل كيفاش نجيب دي دوني من انترنت en utilisant des API. Par exemple, habit njib chhal rahi la température f plaça flaniya bach nstamelha nkalkuli haja okhra. Donc nqdrou nstamelou Excel pour des trucs haka. Hak. J'espère que c'est tout le jour ou nhabsou hnaya lehna. Le mois djaya nderou deux autres TP. Bon, ana habit nkemlou rapidement bach haka tkounou libre في لي موديول الاخرين ونديروا ليكزامان على افونس هكا تتهناو من الموديول هذا دكا سيو تبعوا باسكو كل حاجه نقولها نورمالمون طيح في ليكزام ماشي تقولوا لي درنا حاجه صعيبه الوغ اكتبوا لي اسماءاتكم باسكو انا شفت واحد خرج دوكا دوماج اكتبوا كامل اسماءاتكم في الشات باش هكا نكوبيهم وهكذا تكون عندي اونيتي شكون ناو هنا هو ماشي متبقى تكتب تاع صاحبك بس كاتب اسمك ومن بعد تكتب اسم صاحبك نفيق واللي موش داير اسمه غير ما يكتبش اسمه Alors, pour confirmer, Berk, est-ce que quand même la section est là ou la nous Berk la section? Je